بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نی ویڈیو نا ٹائٹل تے تھمبنیل ساں تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو کس طریقے نی ویڈیو ہے۔ اج نی ویڈیو وچ میں تساں نال شیئر کرساں اپنی مارننگ روٹین، تے تھوڑے جے کچھ کلپ ڈے ٹائم نے، تے میں سوچیا تساں نال شیئر کری کناں۔ سو اس ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ سو ادھر صبح صبح نا ٹائم ہے۔ سو ٹپکلی اساں اٹھنے ہونے آں 7 تو 7:30 بجے کنی، تے اس 7:30، 7:45 جسلے اساں بیڈ چوں نکلی اساں بن جانے آں۔ سو سب سے پہلاں نیچے جانے سے پہلاں جس دن پر عیسیٰ نرسری جانا ہونا ہے، سو اج آلی جیہڑی اس نی پلے سیشن سی صبح نے ٹائم سی، سو میں بیڈ پہلاں ہی بنائی تے جاساں تے فر نیچے جاساں۔ سو ادھر میں عیسیٰ نی بیڈ ٹھیک کرنی پئی آں، تے ہن میں کرساں اپنی بیڈ، اور بیڈ میک کری تے فر میں نیچے جاساں، کیونکہ فر اپنا نا کم فر زیادہ تر مکی جانا ہے۔ ادھر عیسیٰ وی اگے پچھے پھرنا ہے، جس طرح کرنا ہونا ہے۔ سو عیسیٰ کی میں اپنی بیڈ وچ یوز ٹو کرنی آں کہ کلیاں تھوڑا سا، بٹ فی الحال it's not going very well. دو راتی عیسیٰ پوری رات ستا رہیا سی اپنے بیڈ وچ، تے ہن مڑی فر ادھی راتی لے اٹھی تے مڑی آئی جانا ہے کول۔ سو کونی اجے سیٹل ہونا۔ اجے جے کسا کول ٹپس ہین سو پلیز ماڑے نال شیئر کرے۔ سو بیڈ شیڈ بنائی، ادھر میں عیسیٰ نے تے اپنے کپڑے کڈی تے رکھساں بیڈ اپر۔ سو گڈ مارننگ جی، ٹائم ہن ہوئی گئے صبح نے 8 بجے 22 منٹ۔ تے ہن اساں چلے آں نیچے، تے سب سے پہلاں عیسیٰ کی کراساں ناشتہ، کیونکہ عیسیٰ کی جانا ہے نرسری، سو نرسری واسطے ریڈی ہونا ہے۔ سو اور کوئی اتنا خاص کوئی کم کاج کوئی نہیں، بس عیسیٰ ہمارے واسطے ویٹ کرنا کہ جلاں تے ناشتہ کراں۔ سب تو پہلاں جیہڑا پہلا کم ہوسی، او ہوسی کہ گیس بالساں، کیونکہ ہن سردیاں آئی گئیاں۔ تو ہن فائر چلسی۔ اور ادھر جیہڑی مکینکی ہونی پئی ہے، میں جے میں ٹی وی لائی دیاں۔ سو عیسیٰ کی ٹی وی لائی دتا ہے اور فائر وی بالی چھوڑیا تاکہ روم گرم ہوئی جائے۔ تے ادھر میں سیدھا آئی گیا بناساں بریک فاسٹ اساں دوواں واسطے۔ اساں کھاساں scrambled eggs, baked bean and toast، جیہڑا عیسیٰ نا سب سے فیورٹ بریک فاسٹ آ۔ اور عیسیٰ یقین کرسو ہن سردی پینی جانی، نہ اے ساکساں لانا آ، نہ اے اپنا گاؤن لانا آ۔ میرے کی کوئی پتہ نہیں ہے کہ مڑا کیا کرسی۔ ہن تھوڑا باہر جانا ہے، تھوڑی ٹوپی لائی کننا ہے، کوٹ جیکٹ لائی کننا ہے، but he refuses to wear a gown and his socks at home. قسمے مکی اتنی سٹریس ہونی کئی باری، پر چلو نکا آ، آہستہ آہستہ سکھی جاسی۔ سو ادھر ناشتہ وی فٹافٹ ہوئی گیا تیار۔ سو اس کی میں کرساں پلیٹ اپ اساں دوواں واسطے۔ تے ادھر میں ٹوسٹ کی لاساں بٹر، تے بس تقریباً ناشتہ تیار ہوئی گیا۔ تے فر اچر کھڑساں تے عیسیٰ کی وی کھوالساں۔ اس ٹائم جیاں عیسیٰ بہت بے صبری نال ویٹ کرنا ہے اپنے انڈا بریڈ واسطے، اس بریک فاسٹ کی انڈا بریڈ آخنا ہے۔ ناشتہ کری ہن میں پیساں اپنا جوس اور نال ہی میں اپنی وٹامن ڈی ٹیبلٹ وی کھاساں، جیہڑی بڑی ہی امپورٹنٹ ہے، کیونکہ مکی مسئلہ اے ظاہر ہویا کہ ماڑے وچ وٹامن ڈی بالکل ختم ہوئی ہوئی ہے۔ سو مکی ہن فار لائف وٹامن ڈی گولیاں کھانیاں پیسن، which is not good, but you know, hey ho. So yeah, so ادھر میں عیسیٰ نی ہائی چیئر کلین کرساں، کلین کری اس کی رکھساں مڑی واپس۔ باقی نی صفائی آلریڈی ہوئی وی سی، سو مکی اتنا کچھ کرنے نا نہیں سا، بس ناشتے نے برتن واش کرنے سن، باقی آلریڈی ہوئی چکی سی صفائی۔ اگر نہ ہوئی وی ہووے تے فر عیسیٰ کی ریڈی کری تے فر میں فٹافٹ صفائی کری کنی ہونی آں۔ ہن اساں آئی گئے آں کچن وچ، تے ادھر اساں ناشتے نے برتن واش کرساں، جیہڑے فٹ فٹ اس طرح میں ہائپر لیپس لائی وی تے فٹ فٹ سارے دھل جاسن۔ بندہ اس طرح وی کدے ریئل زندگی وچ بٹن دبائے تے سارا کچھ فاسٹ فارورڈ ہوئی جائے، کتنے مزے ہون نا زندگی نے ویسے۔ پر چلو ہے۔ سو یا، سو جیہڑے دو بھانڈے سن، او میں واش کری رکھی ہوساں، اینڈ دین تقریباً نیچے سے سارا کم ماڑا کمپلیٹ ہویا سی۔ سو یا، او سارا کلین کری جاساں۔ تے ادھر عیسیٰ نی ملک بوٹل سی، اے وی دھوئی تے بس فنش کری رکھی ہوساں۔ کچن تے لیونگ روم سے صاف کری، ادھر میں آئی گئی ہاں فرنٹ روم وچ، جتھا میں عیسیٰ نی ہائی چیئر رکھنی اور عیسیٰ نی پریم وی، تے نال ادھر سوں وی بلائنڈ کھولساں، کیونکہ ہن لو فل طرح نی ہوئی گئی سی۔ اوپر اچھی عیسیٰ کی میں فٹافٹ کرساں ریڈی، اس نے بال شال بنائی، سارا کچھ اسی ریڈی کرساں۔ اور فیر میں آپ وی جلدی جلدی تیار ہوساں۔ سو ادھر فیس واش وغیرہ کری چکی سیاں، ہن موئسچرائز کرساں and that's me ready. So finally guys، میں ہوئی گئی ہاں ریڈی۔ ہن بلائنڈ وی کھولنے آں اور ویدر چیک کری سکنے ہو، very misty, foggy and cold. ہن بس یہی موسم آئی گیا۔ میں وی ریڈی ہوئی گئی ہاں، ادھر محمد عیسیٰ وی ریڈی ہوئی گیا، اپنی ٹنگریز لائی وی۔ تے ہن اساں جاساں نیچے۔ تے ہن میں فٹافٹ عیسیٰ نا سنیک تیار کرساں، جیہڑا واپسی اپر کھاسی، اور فیر تقریباً کوٹ وغیرہ لائی تے فیر نکلی جاساں۔ پر اس تو پہلاں میں عیسیٰ نا بیگ چیک کرنا آ۔ آئی تھنک اس نے وچ چیزاں آلریڈی، آئی تھنک اس نے وچ چیزاں آلریڈی پیاں ہویاں جیہڑی مکی لوڑ ہی نہیں ہوسی۔ سو ادھر میں اپنا والٹ، ہاؤس کیز وی بائی ہوئی آں، وائپس، نیپی سیک، کپڑے، دوائی۔ So yeah, I've pretty much already got everything in here. So yeah. اے پاٹ وی میں نال چائی کندے۔ لاسٹ بٹ ناٹ لیسٹ، تھوڑی جی پرفیوم میں لاساں، and this is Sweet Illusion by Zara. So yeah. اے سی ماڑا مارننگ روٹین گائز۔ میں سوچا تساں نال میں اپنا مارننگ روٹین شیئر کراں تے دساں کہ ماڑے مارننگ وچ کیا کچھ ہونا ہے۔ جس دن اپر عیسیٰ نرسری جانا ہے، جس دن اپر عیسیٰ نہیں نرسری جانا، فیر صفائی وغیرہ کرنی ہے، پر صفائی وغیرہ آلریڈی ہوئی چکی سی، میں راتی کمپلیٹ کری سئی گئی سی۔ اور اتنا ڈسٹنگ وغیرہ اساں روز کرنے آں، سو ایک دن نہ کرو، اتنا بڑا مسئلہ کونی ہونا، because we always keeping on top of it. So yeah, ہن بس جاساں نیچے، عیسیٰ واسطے سنیک تیار کرساں، اسی پریم وچ باساں، اسی کوٹ جیکٹ لواساں تے فیر نکلساں۔ میں جانیا میں اج نا آؤٹ فٹ اپنا دسی جانی آں۔ سو اج میں لاساں اے والا ٹو پیس فرام کھاڈی، کھدر نا آ، شارٹ شرٹ آ، اس نی اے ڈیٹیلنگ ہوئی وی، نال بلیک سکارف پیئر کری کندا آ، اور اے آ ماڑا ٹو پیس فرام کھاڈی۔ ہن اساں مڑی آئی گیا کچن وچ، تے ادھر عیسیٰ نا سنیک میں تیار کرساں، جیہڑا میں پاساں اس نے واسطے گریپس اس لٹل پاٹ وچ، تے جس نرسری سے نکلسی اے فیر کھائی کنسی۔ سو نوٹس کیتا ہوسی گائز کہ میں اپنے بالاں نی کٹنگ وی کرائی سی، پر او ایک ڈیٹیل ویڈیو بعد وچ بناساں، کیونکہ I have a video idea in mind جیہڑی کافی زیادہ بھیناں پسند کرسن۔ سو یا، ادھر عیسیٰ نے گریپس تیار کری، انہاں کی واش کری، انہاں کی ڈھکن لائی اوڑساں، and these pots are so good. I think اے میں آزڈا وچوں گھنیاں سن، and this is the Munchkin brand, and they're so good and so handy جس لے کوئی بندہ اگے پچھے جائے۔ سو فائنلی عیسیٰ کی وی ریڈی کری کندا سی، اس وی اپنا کوٹ تے ٹوپی لائی ہندی سی۔ عیسیٰ نی پریم وی میں اوپن کر کندی سی۔ ہن عیسیٰ کی بہالساں وچ اپنے پریم وچ، and then we're gonna be ready to go. بس عیسیٰ نا بیگ دوئے روم سی، او چائی تے آنساں، اپنا کوٹ چائی تے آنساں تے فیر نکلساں۔ تو اس کلپ وچ تساں تکسو کہ میں اپنا وائٹ کوٹ لایا سی، بٹ اے ماڑا وائٹ کوٹ ویری نائس ہے، it's from H&M and I've had it for a couple of years now. And اجے وی لاساں، I'm not done with it yet. I love it so much, but اس نے ہڈ کونی۔ سو باہر جس لے گئی سی تے کنیاں لین لگی پیاں سن، so then I had to switch out my coat. So yeah. And ادھر عیسیٰ اپنا نرسری سیشن کمپلیٹ کری تے ادھر اپنے انگور کھانا پیا سا، then we walked home. سو ادھر اساں ہن گھر آئی گیاں تے دوپہر نا ٹائم سی، 12 بجے نا ٹائم سی۔ سو ادھر میں بنانی پئی آں روٹی، روٹی بناساں تے فیر ساریاں کی دیساں۔ اور میں وائس اوور بہت عرصے بعد کرنی پئی آں، اینڈ اتنی فرسٹریٹنگ ہے کہ کوئی نہ کوئی آواز پچھوں آئی جانی۔ سو یا، سو اینی وے، ادھر روٹی وی بنی گئی سی، اے لاسٹ روٹی سی توے اپر، اور نال ادھر میں آکھیا سالن بائی تے دئی اوڑاں۔ سب سے پہلے امی کی تے عیسیٰ کی دیساں، ڈیڈ اجے کون سن آئے، سو بس اے دو بندے سن فی الحال کھانے واسطے۔ سو انہاں نیاں پلیٹاں بنائی تے میں تیار کری رکھساں تے فیر انہاں کی دیساں۔ سو اس دن عیسیٰ اپنی نیپ کون سی کیتی۔ سو فیر اساں چلے گئے سیاں ایک ٹوائے شاپ ہے بڑا ساری، جس نا نیم ہے سمتھس ٹوائے سٹور۔ سو ادھر میکی جانا سی، کیونکہ جیسے کہ تساں کی پتہ ہوسی، اگر تساں ہمارے فالوور کافی عرصے نے ہو، کہ عیسیٰ نی برتھ ڈے لگی آونی ہے از کمنگ اپ۔ سو اس واسطے میں کچھ چیزاں آن لائن تکیاں سن، تے میں آخیا اس نے واسطے کچھ چیزاں کنی اچھاں۔ So here is a sneak peek of some of the stuff I got. اجے دو ترے ہفتے ہے اس نے برتھ ڈے کی، بٹ میرے کولوں رہ نہیں سا ہویا، I couldn't wait. میں آخیا چلو کچھ چیزاں میں پہلاں ایڈوانس چائی کناں۔ اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے اگلی ویڈیو چ۔ اللہ سب نے حوالے۔